وزيري وانا يمتعني وانا يشحال سواد وانا يمتعني وانا يشحال سواد قال مولاي محمد عبد كريم الخطابي لا حل وسط في قضية الحرية في قضية الحرية وناصر الشلال وناصر الشلال يوم ثاسي بدا النصر السودان سحبوا صدقوها الشعب فين مشات الشعب فين مشات موت حفلات سويسرا والحفلات مواسم الحفلات الشعب فين مشات الشعب فين مشات مواسم الحفلات والشعب قرر ونشكنا فقراء هما شفارة حيت هما شفارة قدوة ما ثانو ماس خدام تسنق سماس في برشلونة إنما كان هدفه تحياتي مستويين العز مستويين تحياتي كاتالونيا انا درهم مليح مليح لا غسان وتمنزل ني غسان دمازيغ ني غسان وتمنزيغ تحياتي خويا يوسف. عاش الريف عاش الريف ديكتاتوري
الدومات شمي في خطر
هو زميله ولكن كيما تجيبوه والسير وشعب الريف قرروا وشعب الريف قرروا اسقاط العسكرة اسقاط الحكومة وشعب الريف قرروا اسقاط العسكرة ويا نغسل اسمع ولا نغسل اسمع ولا بقيتيش كتخلع ولا بقيتي كتقمع والريف غايتفركع والريف غايتفركع وهي كلمة واحدة
عاش الشعب وعاش عاش، وعاش الشعب وعاش عاش. الحوسي ما ماشي او باش، الريافة ماشي او باش، الناظر ماشي او باش. عاش الريف وعاش عاش، الحوسي ما ماشي او باش. الشهيد لا يوضع، الشهيد لا يوضع. شعب الريف تحيده، عاش الريف، عاش الريف، عاش الريف.
Jusqu'à Catalonia. Jusqu'à Catalonia. عاش الريف. عاش الريف السنة. كاتالونيا. شوف اسمع الريف كيخلع. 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 الريف النغمي الجاد والحيرة كيعزاد. الريف النغمارة المخزن غبارة. الريف النغمارة غوانا غبارة احسب غبارة غوانا غبارة. قوم مثل نغني لازم ديارين باش كليت. عطوني كي كفلتي باش كليت. قد ثانيتي هذا وخليه نفسي ناريزي ويا سيدي عبد العزيز نهار قد وني قد وني كيسز ندم واحد. جلالي عزام حشدي عزام متوكل عزام خطابي عزام. الريف شي فين قالوا تحيه نضاليه يا الاثمام. العز الطرفتينو. Solidarité avec le peuple riverain, avec le peuple riverain. Solidarité, solidarité avec le peuple riverain, avec le peuple riverain. Solidarité, solidarité avec le peuple riverain, avec le peuple riverain. Pouvoir marocain, pouvoir mafieux, pouvoir marocain, pouvoir mafieux, pouvoir marocain, pouvoir mafieux, pouvoir marocain, pouvoir mafieux. On est tous se savait, on est tous se savait, on est tous chez l'homme, on est tous chez l'homme, on est tous se savait, on est tous se savait, on est tous arrachés, on est tous arrachés, on est tous emprisonnés politiques. Résistance, résistance, on fait résistance, on fait résistance, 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 agitez résistance, agitez résistance, يا نظام يا ستي يا عميل بارتي يا نظام يا ستي
رمضان عياشة. هذا يجيبوا فوتو العياشة ولتخصص العياشة. العياشة هنا ولتاي الأحرار الشاهد ومثل عماد. لا الشاهد مات مقتول والمخزن هو المسؤول. الشاهد مات مطحون. باع من الشهداء، باع من الشهداء. والمخزن غوفرة والمخزن غوفرة حسين وضربات شوف حسين وضربات والمخزن غوفرة والمخزن غوفرة. هذا ريف وحنا ناسه هذا ريف وحنا ناسه السلطان يسمعه تحية نضالية وذنينة.
الشعب وعاش عاش. وناس الريف ماشي أو باش. ناس الريف ماشي أو باش. Vive le peuple. Vive le peuple. Vive le rive. Vive le rive. Vive le peuple. Vive le peuple. Vive le rive. Vive le rive. Justice, liberté. Justice, liberté. À l'impunité. Justice, liberté. Justice, liberté. Pouvoir marocain. Pouvoir assassin. Pouvoir marocain. Pouvoir assassin. Pouvoir marocain. Pouvoir assassin. الامريكان يلا ارحل يا حسين. يلا ارحل يا حسين. يلا ارحل يا حسين. يلا ارحل يا حسين. والحسين يا شباب استشهادين الوهاب. هيا ارحل يا حسين. يلا ارحل يا حسين. هيا ارحل يا حسين. يلا ارحل يا حسين. ويا حسين يا مبعوث شو تسوي في العيون. هيا ارحل يا مبعوث. يلا ارحل يا مبعوث. هيا ارحل يا مبعوث. ويا حسين يا عزيز ويا امير فرنسا. هيا ارحل يا حسين. يلا ارحل يا حسين. يلا ارحل يا حسين. راني انا خصني يديفني. غادي نبدا يجار بواحد الدار يتقطيط به. هادشي. عفاك. ماشي يكشف ما يدريش ما يدري. كمل هكا.
Solidaire du RIF. Solidaire de la Catalogne. Solidaire du RIF. À bas la dictature. À bas le terrorisme. Le RIF condamne le terrorisme. Le RIF condamne le terrorisme. Le RIF condamne le terrorisme. Le RIF est solidaire de la Catalogne. Le RIF est solidaire de la Catalogne. Le RIF est solidaire de la Catalogne. Liberté pour le RIF. Dignité pour le RIF. Justice pour le RIF. Liberté pour le RIF. Justice pour le RIF. Dignité pour le RIF. Liberté pour le RIF. Justice pour le RIF. Dignité pour le RIF. وتحية لدولة هيا اثبات شو ماشي يجي بايز نتيج البي 10 اورو المهم ما نفقدش البي 10 اورو هذيك الشيء. Il y a quelqu'un d'entre vous qui a perdu un billet de 10 euros. S'il appartient à quelqu'un d'entre vous, il vient le chercher. Merci. Solidarité. Avec le peuple. Avec le peuple. Marocain. Solidarité. Avec le peuple. Marocain. Marzen assassin. Macron complice. Marzen assassin. Macron complice. Marzen assassin. Macron complice. Et vive la lutte du peuple marocain. Et vive la lutte du peuple riverain. Et vive la lutte du peuple riverain. Vive le RIF. À bas le Marzen. Vive le RIF. À bas le Marzen. Et tout le monde déteste le Marzen. Et tout le monde déteste le Marzen. Pouvoir marocain. Pouvoir marocain. Pouvoir
عبد الكريم الخطابي لا حل وسط قضية الحرية عبد الكريم الخطابي عبد الكريم الخطابي لا حل وسط لا حل وسط قضية الحرية قضية الحرية قانون المحن ايش تبع حلو عبد الكريم الخطابي Assez d'injustice. Assez de torture. Pour le peuple riverain. Vive le RIF! Vive le peuple! Justice, liberté! Justice, liberté. Abat l'impunité! Justice, liberté! Abat l'impunité! Pouvoir marocain! Pouvoir
كاتالونيا. الله تعالى. Respectez le périmètre de sécurité, s'il vous plaît. Mettez-vous tous en rond, derrière la banderole, derrière la bande jaune et noire. Merci. Respectez le périmètre de sécurité, respectez les personnes qui font l'organisation. Merci. أصحاب الجلية البسنادات لا يكونش مرة غنضل أصحاب الجلية وراغن. Les personnes qui ont des gilets jaunes se mettent devant, s'il vous plaît, pour faire respecter le périmètre de sécurité. Merci. Les personnes qui n'ont pas des sites d'infos restent en dehors des bandes jaunes et noires, s'il vous plaît. يوذان مي غارو تجيبوا المواقع الاخبار نتصور نادرين في كامل لنا لا بونك جون نوار الله يرحم الوالدين. تحية نضالية إمارة إثما سويسكا. أنا كسيت حاجة زمارة سام الله يرحم الوالدين مرة. إثما تنخيني وتجيبوا لي سيت انترنت أطفنا برا. أنا شواري جمعة مزيان لجنة التنظيمية.
هشام. سرح موسى الدقوبة ناصر السيليا إذا ما فانزير بدا أما صافي مسودات سرح موسى الدقوبة نانا بنت علي الغصان ذا مازال نانا يمشي السويد لغصان وتمنزيخ نانا من تعني Quels sont les statuts? S'il vous plaît, descendez. عندنا من الوالدين تاوند هو الله يرحم الوالدين. شكرا. شعب الليل قرارة شعب الليل قرارة اسقاط العسكرة شعب الريف قرارة اسقاط العسكرة شعب الريف قرارة شعب الريف قرارة اسقاط العسكرة اسقاط العسكرة شعب الريف قرارة شعب الريف قرارة اسقاط العسكرة اسقاط العسكرة يا المخزن هذا عليه بيوتنا ديما جينا واحتجينا بيوتنا ديما جينا خرجنا واحتجينا من كل نادينا خرجنا واحتجينا واحتجينا من بيوتنا ديما جينا الحرية اللي بغينا والمقصد يطمع فينا الحرية اللي بغينا والمخزي يطمع فينا العدالة اللي بغينا والمخزي يحجر فينا العدالة اللي بغينا والمخزي يطمع فينا الكرامة اللي بغينا والمخزي طاغي علينا الكرامة اللي بغينا والمخزن يطمع فينا واليد في اليد يا شباب الحرية واليد في اليد يا شباب الحرية واليد في اليد يا رجال العدالة واليد في اليد يا رجال العدالة واليد في اليد يا نساء الكرامة واليد في اليد يا نساء الكرامة والانتصار في هذه المعركة والانتصار في هذه المعركة خرجنا واحتجينا من بيوتنا ديما جينا خرجنا واحتجينا من بيوتنا ديما جينا خرجنا واحتجينا من كل مدينة جينا خرجنا واحتجينا والمخزن يطمع فينا خرجنا واحتجينا من بيوتنا ديما جينا خرجنا واحتجينا والمخزن يطمع فينا الحرية اللي بغينا والمخزن يقمع فينا الحرية اللي بغينا والمخزن يقمع فينا العدالة اللي بغينا والمخزن يحجر فينا العدالة اللي بغينا والمخزن يحجر فينا الكرامة اللي بغينا والمخزن طاغي علينا الكرامة اللي بغينا والمخزن طاغي علينا واليد في اليد يا شباب الحرية واليد في اليد يا شباب العدالة واليد في اليد يا نساء الكرامة والانتصار في هذه المعركة شعب الريف قرر اسقاط العسكرة وشعب الريف قرر شعب الريف قرر اسقاط العسكرة صراح المعتقل
ميسر مخزون يحيى للشرمار الحسين إلى القادة خير مخزان للشرمار الحسين أين القانا خير مخزان للشمار الحزان يا عامل الفرنسيس هيا ارحل يا مخزان هيا ارحل يا مخزان هيا ارحل يا مخزان هيا ارحل يا مخزان ويا مخزان ويا غسيس ويا عامل الفرنسيس هيا ارحل يا مخزان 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 ويا شباب تماسيح الاكوان هيا ارحل يا مخزان هيا ارحل يا مخزان هيا ارحل يا مخزان هيا ارحل يا مخزان ويا مخزان ويا شبان ويا عامل الامريكان هيا ارحل يا شبان هيا ارحل يا شبان هيا ارحل يا مخزان هيا ارحل يا مخزان ويا مخزان ويا ملعان الريف في العويان هيا ارحل يا ملعان هيا ارحل يا ملعان هيا ارحل يا مخزان هيا ارحل يا مخزان ويا مخزان ويا ملعان معتقل في العويان هيا ارحل يا ملعان هيا ارحل يا ملعان هيا ارحل يا ملعان هيا ارحل يا ملعان ويا مخزان ويا ملعان سفسافين في العويان هيا ارحل يا مخزان هيا ارحل يا مخزان هيا ارحل يا مخزان هيا ارحل يا مخزان ويا مخزان ويا ملعان مشاوي في العويان هيا ارحل يا مخزان هيا ارحل يا مخزان بعد ما نوبل الحسوبات شعب الردمان شعب البلد هيا ارحل يا مخزان فيما كاتالونيا فيما كاتالونيا فيما كاتالونيا كاسا بلانكيسكا كاتالونيا يا عامل الفرنسي هيا ارحل يا مخزان هيا ارحل يا ملعان ويا مخزان ويا شباب يا عامل الامريكان هيا ارحل يا مخزان هيا ارحل يا مخزان هيا ارحل يا مخزان هيا ارحل يا مخزان هيثما الزول لازم شي شويه الشعارات ولكن هيثما السوق كلشي كيمسك الشعار كلشي الصوت ديش تبراتيش الصوت ديش غيتفوق الصوت ديش كلشي سواء وتيشيش الصوره تاع صبحات هيثما كلشي تفرج داك المزياني يعني تما نلقاو شي حماس نبو فرحان السهل غير ما حلو شريف شريف ولا عاش من خانه ولا عاش من خانه يا وعاش الشعب وعاش عاش عاش الشعب وعاش عاش وعاش الشعب وعاش عاش عاش الشعب وعاش عاش الحسيمة ماشي او باش الحسيمة ماشي او باش والناظر ماشي او باش الناظر ماشي او باش ولادكم قريتوهم ولادكم قريتوهم ولادنا كلختوهم ولادنا كلختوهم ولادكم وكلتوهم ولادكم وكلتوهم ولادنا جوعتوهم ولادنا جوعتوهم ولادكم لبستوهم ولادكم لبستوهم ولادنا عريتوهم ولادنا عريتوهم الموت ولا المات لا الموت ولا المات لا الموت ولا المات لا الموت ولا المات لا ويا الطغيار يا الشهادة يا الطغيار يا الشهادة ويا الطغيار يا الشهادة يا الطغيار يا الشهادة وباي باي زمان الركوع باي باي زمان الركوع وباي باي زمان الركوع باي باي زمان الركوع ونقولها وراسي مرفوع نقولها وراسي مرفوع ونقولها وراسي مرفوع نقولها وراسي مرفوع ويا مخزان حذري يا مخزان حذري وكل ناس بسافي كل ناس بسافي
باش يجي اللجنه باري مرسى دياس اصلا دقيقه صمت في كاتالونيا. تحيات يا شويدين ايش نقيسنا الاخوان؟ الاخوان يتسوان خايل لاقيم شويه الموال باش قالوا شي صوره الاخوان ما تعاوض زعما كلشي ماريني كانوا سنتين قيمنا الموال الا دراريني نظام إذا يجي دقيقة صمت ماشي غير الفاتحة بلا ما هيش الفاتحة غنسقى جوج دقيقة حتى تكمل نكمل كلشي باش نتفق صافي إذا. I sisplau, ara tots, un minut de silenci per tots els afectats a Catalunya. I ara, sisplau, un minut de silenci per tots els afectats a Catalunya. Bonjour messieurs, dames, on va faire une petite minute de silence s'il vous plaît pour les morts de Barcelone. Merci beaucoup. يثما سويثما ذوك مزوارون تقاضى مرة يثما ذنغ سويثما ذنغ يديك كينا بريد يجيو يوان غان مسيرة يا قمانيت نباري نتحيا كنيو يجن تحيا تنقرانت يجن تحيا لا ليبرتي يجن تحيا الحرية يجن تحيا تنقرانت ماري مزيغ نديري فيا مش ما يقاشن جنت يزداد يشاش نهار هذه المسيرة يا لا دينيتي كمان ذا غورنا البارحي ومثنغ أمقران الفنان غمقران خالد يزري أزن الستباع يجو مثنغ غمقران تانيان سعيد الزروالي هاد البارح ثانيان الفنان غمقران ماشي غماسي الشربة كنقرانيين نهار كلشي مار هذا قمانين ذو مثنغ عاود تانيان بلال عزوز هذا سنغان غداني تيما دينينا ورنسن ونتقالك نيو مارا
وخلى مرة يتمكن مرة أدي شوية تسيح لقمانيت ما تفادي لها من هذه الشكل القرى لا هذا عليكم. Azul, bonjour à tous et tous. Alors, je dois parler un petit peu en français. Je vous remercie tous. On vous remercie toutes les gens qui habitent ici, les Français, qui sont participés avec nous dans cette manifestation. Bon, je dois parler au Thanazirt, parce qu'il y a mon ami Khalid qui va parler en français. Alors, هذه التلميذ الطاس تحياكني والطاس مرة من تقامية تقيدي الصالح نعرف الشعب نعرف شنين ذاك أوروبا غانغ سبيطارات غانغ لا ميتويل غانغ ثذرين غانغ الدولاية تحترم الإنسان ماشي المشكل غناو نهزو شي المصالح أموكتوالي كلشي ماني جوبوس أقاشكم داكور شنين الزواري فينا هذه ايام مورايا اكستيري الكرامه لا دينيتي الحقوق الانسان اذا النيه جمع العسكر والسيسيري النظام المغربي السام زي المنبره اجمع العسكريين كما هذه فعلا شي النيه المصالحه اكيريفيين اجمع العسكر ضرق المعتقلين المختطفين كما كيسنا الطاوله نشنين الزهر النيله غنبني ثمواثنا ونخسبوا الدمار ونخسبوا داعش ونخسبوا التيروريزم وني كونتر سا نشي نقرص فوالا شي نقرص النظام المغربي يجي تفضلنا داكيريفيين قايريفيين داغنا نتاكرنت يسرقام داغنا تنشني تيجين وبالله ثم والله ما ذورا ذري واخا يقيم ذاك غير جوج سوار اقسم بدم الشهداء دم عبد الكريم الخطابي حتى القمامية إلى آخر نفس والله حتى الطرق من المعتقلين معتقل مريت معتقل هادشي نركب 20 40 سنة نتبع عيشكم وغاديكم نتبع سراعكم شنو نكسبوا الدمار المواطنة بالعكس نازو غير بليد النية النصار تيفاوين الشوارع النية النعذر أنو مليح قاعي وذان مي غاتجا الغير خدموها نصن تمني غتحطان قد تقال المسيرات نشيني وذان السلم يسلم ذان عمولاي محمد اني ريدي وذان ذي عقلانيين المدرسه نظام قران تدا وخاكم طويله شي وتحيه نضاليه كل تضامن هاد الشعوب المقهوره كل تضامن كيتمثل غير كيتواظر في اسبانيا وحنا نو سون كونتر لو تيروريزم اون نو سون با دي تيروريست نشني نديو ذا المسالمين اني ان بوبل دو بي ميرسي تنمير شكرا Visca Rive! Visca Catalunya! Visca Rive! Visca Catalunya! Visca Rive! Visca Catalunya! المهم غتشكا وتشماثنا يماثنا غداري في سيدي وكثير نستمش حدا بريد باش أتصدح هذا أموقع ديما مادام وتشماك يماك فقد نابح تحياتي زيارة جمهوري وتشماثنا غداري فيه تحية نضالية مرأة الريفية تحية نضالية مرأة الريفية تحية نضالية مرأة الريفية تحية نضالية مرأة الريفية. المهم يا جماعة حتى فاتك شو الكلمة هو مثل خالد هذه السيوت فرنسي يمكن كلشي تسميه بلوس هذا لوسيد الضامن لوسيد تمزيارو الضامن ثاقا يتمثلو نطحنن كي كاتالونيا لأن كاتالونيا بدنا كي غزولات ينتقمن ولكن شلنا راس الصاف وسناين لوسيد هذا سنين هي فرنسا قاشنين القمامية اللي غاكم لأن النسلين تما يكي تسينيان كمين توقع النهار الكارث القنابل المسلي الطموع مثل هاد الشاذان الينا ماكرو نبدا وثلاثة أتقي المفاجأة التضحية اثنين أقاغتي نساو
والو هاوتي وخليه يفتي نار تنزيل وخليه يلعب بحال في النار يزيد كاتانيتي وقف تثق فين تقاغت 100 سنة او نزيد خص نسني شوية وقف بيكالا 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 هذيك الجرانة صور لي طلع عدرس لعبة يعني عدرس انا زيد كيسم الله اي يثما نارا سند باش كنيت نارا سند وخلي ذا شقينسي اتصام الزنزنات كنزل المغرب سباش كنيت دقة تابز الزنزنينة هذا السلامات وقارت شوية يسمع قارت شوية باش مناسبة غير يثما انا غير كلشي تويرين شوسينا خلينا ما نقصنا يحفظ النص راح تولي لكم يثما الا غير يحمى النص كلشي يزيد كلشي ماشي اللي كامله توالى العاود انا كلشي يا النص كلشي باش تجي تاس العالم Écoutez les frères, tous ceux qui sont devant, ils s'assiedent. Parce que les gens qui sont derrière, ils voient rien. S'il vous plaît, respectez les consignes de sécurité. Merci. التوني عندكم رسمياتنا رسمياتنا التنسيق فيه زدان الزلزال المغرب يكمل اسفاش كليتا يا عباد الله اي نو زجاج المهم احنا راكم نقول شويه تغاز كوامي بدا الحراك قاقا تبع مسكوشي ذكور عام سكوامي نصويو عام سكوامي نقمعن عام سكوامي نطحانن 20 طلب اصلا درقني المختطفين انو نحسين نقارسن وش ما الصراحه هو كنغير انو نقن ولكن 20 ثانيتين نتمنى في كيف ما عملوا كل شيء وانتش تفوز كيف مثلوا في كارير هاي اللي تقريبا كيف مثلوا امين غنغي تخزان يمكن تدافن في كل شيء قريت الامل نغداكم كي قلناو هذاكم يشور منكم باش نسمعوا عماس اقرا ورقه ذا بشغاوري وما في الخليل تحيه شكون زيرات جاورين ويف ما عملوا اشكون ما يحفظ كل شيء Bonjour, Azul Flow. Bon, je vais expliquer un petit peu la question et l'histoire de ce vélo. En fait, شويه نسيلونس باش تفهمني وذاني تفهم الفرنسي 100 نهار 130 سنه غير 100 نهار رفقي
Voilà, donc je vais expliquer un petit peu brièvement l'histoire de ce vélo. En fait, dans la fin du 19e siècle et au début du 20e siècle, ok, excusez-moi. Je disais que à la fin du 19e siècle et au début du 20e siècle, on avait un sultan au Maroc qui s'appelait Abdelaziz. Il était un amateur des gadgets qui venaient de l'Occident et particulièrement de la France. Tous les gadgets. Et comme par hasard, il a pu vendre et endetter le Maroc avec, sans dire avec les loisirs qu'il aimait. Et en particulier, il a vendu le Maroc avec un vélo. Avec un vélo comme celui-là. C'est de la honte. Et nous les Marocains, et les Rifins, nous voulons dire à l'État français, reprenez votre vélo et donnez-nous notre liberté. Reprenez vos gadgets et rendez-nous notre dignité. Et arrêtez avec votre mainmise sur notre liberté, sur notre terre, sur notre dignité, sur notre liberté. Nous, comme peuple rifin, peuple marocain, nous aimons tous les peuples. Nous sommes un peuple pacifique. Et nous savons que nous pouvons être solidaires avec tous les peuples. Mais je vous en prie, et je vous prie, peuple français, dites à votre gouvernement d'arrêter de soutenir les dictatures dans le monde, et particulièrement d'arrêter de soutenir le dictateur marocain. Je vous prie, peuple français, peuple amant de la liberté, soyons solidaires avec nous. Nous aussi, nous aimons la vie. Nous aussi, nous avons de grandes aspirations. Respectez nos aspirations, respectez notre dignité, respectez notre liberté. Et laissez-nous mener notre vie et notre destinée comme nous voulons, comme nous le voulons, s'il vous plaît. Je vous prie de bien dire à l'État français et à l'État, au gouvernement français, d'arrêter avec cette farce et d'arrêter avec cette schizophrénie. Arrêtez de scander liberté, égalité, fraternité, mais pour le reste, vous voulez les esclavagiser et les rendre des esclaves. Je m'excuse quelquefois, je perds les mots. Voilà. Donc, et je voudrais aussi dire à l'État marocain, aux Marseillais marocains, que nous n'allons pas retourner chez nous. Nous allons continuer avec notre lutte. Nous allons continuer à sortir, à se manifester. Tant que nos prisonniers, nos enlevés, nos jeunes sont encore en prison, dans leur prison. Nos jeunes qui depuis 10 mois n'ont fait que demander et revendiquer des droits basiques élémentaires. Qu'est-ce qu'a été la réaction du pouvoir marocain? C'est une oppression, une grande oppression, une répression. Elle a même tué des gens. On a 3 martyrs jusqu'à maintenant. 4 martyrs, j'ai pas vu, 4 martyrs. Donc, je veux dire à l'État marocain, nous n'allons pas retourner chez nous, ni au Rif, ni ici en Europe. Allez, si vous voulez de la paix, si vous voulez vraiment une réelle paix, faire sortir nos prisonniers, s'asseoir avec eux pour dialoguer,
si vous prétendez être un pays démocratique, un pays de droit. Donc arrêtez cette mascarade. Et je veux dire à mes frères et sœurs riverains et mes frères et sœurs Amazigh, continuez votre lutte. On n'a pas d'autre choix, mais continuez la lutte dans la paix. Continuons la lutte dans la paix. Et merci beaucoup. Vive la paix! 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 Je vais vous passer notre cher artiste Saïd Zerouali et peut-être à la fin on va chanter ensemble une petite chanson. Ça vous dit? Allez-y. تقداش وماتن خالد يزري تقداش وماتن بلال وماتن نجيب امازيغ سما خص غاد عاود غمين يتما سما غير خص هاد قادي غيتماتنا غيفكرن لما انايا تسمى درن باش كليطونين هي تباب الناس هما انر تمورت النار الكرامه النار الحريه النار فوالا اللي خص غادي بدا السوالف خموني اموني تسمى يجي الحاجات تسمى مهمه بزاف خصها المون مالا المون يمكن نصيوط تبراتنا اكثر مالا المون يمكن نحقق مكاسب مالا نقيم المون تسمى اللي خص غادي تسمى الخو الريف فوق كل اعتبار تسمى وتبقي مشى الايديولوجيات النيتي قديمين دوينات ودا يساري ودا يميني ودا الخو يجي الايديولوجيا من الريف ني مازيغن يجي الايديولوجيات الجديد ما يتواليغنيش تسمى الحراك يبدا الحراك يدول الفكره الخو قد المشروع الخو قد المشروع ويمكن غير استكسافه يمكن غادي يدول شي الحاج في المغرب بزاف الور تسمى مين خص غادي يدير مون بدايه يتما انسموني تشوفوس حومه نسيو تبرتنا حومه نسيو الخيايت ماتنا الا المعتقلين حومه نجبد ينغين الشهداء ماشي هما تنغ العتادي هما تنغ حداد ديال بزاف الشهداء تسمى لا ليست تعمر بزاف ديال الشهداء ديال الريف تسمى ومازال غريضو والكوبابل وتنسين غريضو نشي السنيت ولكن رسميين ونسي لو كوبابل اوفيسيالمون ونسي لو كوبابل لي مارتينولي تسمى ميرس غادي نقيم المون امو اموني فوس كفوس يجلو خطو غنغ الدياسبورا تو غنغ نشتت الخو قنتمون نش اقايده زي 2009 ماشي بزاف سكوامين اللي غدا تو غاول السين غير فين الخو قاسنا بزاف شو شحال كدا تسمى يجي الخو تسمى ديم بزاف يتما تسمى قنتمون ونتكشكال النضاليه حضاريه يا مو تسمى نبرهن فرانسيسين اوروبا تكمل اللي نتشين متحضرين نتشين سيفيليزي نسلموا من قرن الحضاره ومن قرن الاشكال النضاليه المتحضره وتسمى ونحتاج باش يجي هذا غير الدم وتسمى تقدر تكميو بزاف تقدر تكميو خمونينو قيم تمون مامو وما تنغ بلال تقادير بزاف تسمى يجي السيد يجي بنادم تسمى يدك بزاف انت تسمى الحومه غادي يسمون ونشي قنغدا تسمى ماشي غير خفنا قنغدا خريف قنغدا خيمه زيبن اون جينيرال تسمى من تعيش الشين ديال الريف تعيش انت قبايليين تعيش انت شلحيين تعيش انت شاويين تعيش انت سوسيين كلشي تعيشي طغرنق لو ميم بروبليم كيما خص غادي يدير لا تتركوا الريف يناضل عنكم بالنيابه لا تتركوا الريف يناضل عنكم بالنيابه لا تتركوا الريف يناضل عنكم بالنيابه هكذا هاد الشنايا صاحبكم J'avais oublié de dire une chose. Au nom du peuple rifin et même au nom du peuple marocain, qui est un peuple qui aime la vie, un peuple qui est totalement contre tout genre de terrorisme, je voudrais dire en
notre solidarité avec le peuple catalan et même avec le peuple espagnol. Et toutes nos condoléances aux victimes de l'acte terroriste qu'a suivi la Catalogne. Et maintenant, si vous voulez, on va chanter une chanson. Ok. Ma chère sœur, يتسمى خفي التار المسجل. ما يقول مشغلك كان ريكسا وانت اخي جبار مشغلك كان ريكسا وانت اخي جبار مشغلك كان سلاح ذكوري كان ويوان مشغلك كان سلاح ذكوري كان صار نار عمار وتجويف غي شقن غبنا ذا ما صبار وتجويف غي شقن غبنا ذا ما صبار يا وتجويف غي شقن غبنا ما صبار وتجويف غي شقن غبنا ذا ما صبار يا واه يا واه يا ويا ويا وما شحايوعار يا واه يا ويا ويا وما شحايوعار يا وتجويف غي شقن غبنا ما صبار وتجويف غي شقن غبنا ذا ما صبار يا وتجويف غي شقن غبنا ذا ما صبار وتجويف غي شقن غبنا ذا ما صبار يا واه يا واه يا ويا ويا وما شحايوعار يا واه يا ويا ويا وما شحايوعار سعدوا ترى متجيرات الله تنازل استنفجار انت هكا تحت وياه كنا بنغيف ضوار تبيت تردم تبيت انا شراس قلبك مجار هو اني بيجي الجدود ما باسنا في منخار يثمى وارتقني ضف انا الشين قام صدار انا الشين يتغايا ويم معران كانوا معيار يسمى وارتقني ضف انا الشين قام صدار انا الشين يغير بن معران كانوا معيار نوحون نار غوار نوحون السر ثور نوحون نار غوار نوحون السر ثور يا الرد غنخسر بار مش فايش القفتار الرد غنخسر بار مش فايش القفتار ويا شنو شي دوار معاين ترباش البار ويا شنو شي دوار معاين ترباش البار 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 الله يا ويل ولا عاش من خانه ولا عاش من خانه لا للعياشة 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 ميرسي. أنت قذا أيث مثنو خالد الزري ذو مثنو نجيب مزير
ذو مثنغ السعيد الزروالي نتقاذن سواتاس خيل عيش المناشدة القيمني وذان حمد تواراني نيتجان أو عرانسن عافاكم عاون الثانى عافاكم قيمة شوي ينيتجان ينيتسوان القيم شوي تقاذا كلشي أيث مثلا غيكين غدي حضان رازي إسبانيا رازي فرنسا رازي هولندا رازي بلجيك رازي مارا إيموكان هادو الشق الكلمة إجو تماثنا زي بروكسل قاغاسو تماثنا أميمة أغانو تاسا توشي جواوار أتقاذا تسوى تاسا نتقاذا شكون مارا أيوزيك نيو Azul, bonjour, donc je viens de Bruxelles. Donc voilà, si on est ici, c'est parce qu'on est en train de vivre un moment historique. Comme on a dit, ce vélo, c'est le symbole en fait de l'impérialisme, du colonialisme, du pillage de Maroc. Donc, on nous dit que le Maroc est pauvre. Pour certains, non, le Maroc n'est pas un pays pauvre. Au Maroc, il y a un capital immense. Il y a tout ce qu'il faut pour nourrir toute la population marocaine, pour que tous les Marocains et les Marocaines vivent dans la dignité. Il y a du phosphate, il y a du zinc. Le Maroc est le premier exportateur du poisson dans le monde. Donc, comment se fait-il qu'aujourd'hui, on soit encore là à demander la construction d'hôpitaux, de la justice et de la liberté? Comment se fait-il? La réponse est très simple. On est gouverné, le Maroc est gouverné par des voleurs, par une bourgeoisie, par une dictature, la dictature des Alaouites, qui se gavent, qui mangent et qui nourrissent uniquement leurs enfants, qui ont des palais partout au Maroc et même en France, qui ont toutes les richesses et qui ne laissent rien à leur population. On est aussi à la place de la République et on a commencé à la place de la Bastille. C'est très très symbolique. Et moi j'ai envie de dire qu'aujourd'hui, oui c'est bien, on demande le soutien du peuple français, mais notre liberté, notre égalité, on doit l'arracher nous-mêmes, comme tous les peuples qui ont lutté pour leur liberté. Nous devons lutter pour notre liberté, pour la répartition des richesses. Le gouvernement marocain a encore une fois montré son vrai visage, son visage de voleur, menteur et d'oppresseur. Comment se fait-il qu'il y a aujourd'hui des activistes à Oukassa juste parce qu'ils ont demandé des hôpitaux, juste parce qu'ils ont demandé du travail, juste parce qu'ils ont demandé la liberté? Pourquoi le silence? Pourquoi c'est la France ne dit rien sur le Maroc? Pourquoi? Parce qu'ils ont des intérêts en commun, parce que ça leur arrange tout ça. Bon, je vais m'éterniser. Un message pour mes frères et sœurs au Maroc, dans le rythme, mais aussi tous les Amazirs du Maroc. Nous sommes les descendants d'Abdel Khattabi. On connaît notre histoire. Notre peuple est en train de se réveiller. On ne va jamais abandonner. On va continuer jusqu'à la victoire pour notre peuple et pour tous les Marocains. Merci à tous. أتقنا وتشمتنا أميمة فوالينس عافاكم جواليا زيونا تجيبوا التليفون أموا وتجيبوا التليفون إجا تري امبورتون ولكن ذا الشيء أرقام مهمين عافاكم أنا وفي الجنة التليفون نوكيا أموا لازم نطلق باز عافاكم هذا الشخص إجوال مثلا في دوسين زخيرونا وتشكا سواتا سيك مثلا في دوسين زيرو إسبانيا خيرونا كاتالونيا قاعدة دوسين إسبانيا في زمان سنتي بقرارين إيجين حمد أسناكير بغنارا هادو الشغواري ومثنى الشمال زخيرونا أنتقلت سواتاس يجموا الزول زيرة جغمور مرة مثنى إيما زيغني ريفيين الكلمة نوتي الإسبانيوت Mi palabra va a ser en español. Compañeros, hermanas y hermanos, hoy es un día triste. El pueblo catalán y el pueblo rifeño estamos de luto por el terrorismo que está machacando a nuestro pueblo.
cuánto sangre más tenemos que poner los pueblos para frenar esta hemorragia. La decimos esto, enemigos de la libertad, de la vida y de la democracia, que seguimos unidos y firmes en nuestra lucha pacífica, que no olvidemos a Mohsin, ni a Imad, ni a Abdellatif, ni a nuestros actos nos une y nos separa. Viva RIF y visca Cataluña, la libertad, nuestros presos políticos detenidos por luchar por la paz y la dignidad y la igualdad. Nuestros corazones siguen latiendo con fuerza hasta la consecuencia de vuestra libertad, hermanos, hasta la consecución de las reivindicaciones justas, legítimas del pueblo rifeño. De esta plaza parisina, el símbolo de la libertad, de la igualdad y de la fraternidad, queremos mandar un mensaje alto y claro al Mohsin, en sus aliados en Europa, cómplices de sus crímenes, que nuestros movimientos es una marea que no va a parar y que el miedo ya no está en la gente. Asesinos, terroristas, dictatoriales, ¡viva RIF! ¡Aish el-RIF! ¡Aish el-RIF! ¡Aish el-RIF! ¡Aish el-RIF! والعاش من خانه ولا عاش من خانه والعاش من خانه ولا عاش من خانه والعاش من خانه ولا عاش من خانه عاش الريف عاش الريف عاش الريف عاش الريف ولا عاش من خانه ولا عاش من خانه ولا عاش من هذو إجواوار تشبثنا نجات زي هولندا خذت وقتاس وتبعت مغنا جاتنا كتسير هولندي حنا نسير ميساج 16 يرساون 16 اللغات اش قالت zullen even met iets smaken. Goedemiddag. Wij zijn hier vandaag bij elkaar gekomen om een boodschap over te brengen aan de overkant, naar Marokko, naar de regering. Waarom? Omdat ze namelijk al maanden bezig zijn. Ons volk is bezig met vreedzame demonstraties en marsen. En de laatste maanden worden ze opgepakt. Waarom? Omdat ze werk willen. Omdat ze de universiteit willen. Omdat ze een ziekenhuis willen. Want ze moeten namelijk 800-900 kilometer verder reizen om zich te laten genezen. Om zich te laten behandelen voor kanker. Vinden jullie dat normaal? En waarom worden ze opgepakt? Omdat ze dit willen. De regering is al heel erg de laatste tijd bezig. Mensen oppakken, mensen martelen, kinderen, zelfs kinderen zijn niet opgepakt. Er zijn een aantal kinderen onder de 16, zelfs 14 jaar die opgepakt zitten. Daarom moeten we blijven strijden. Wij moeten de straat op blijven gaan, want daar worden ze opgepakt. Wij hebben die vrijheid, zij hebben die vrijheid niet. Dus, als je kan, neem ook je gezin mee. Je gezin mee. Je kinderen, vrouw, niet alleen. هيا يزن هذه مغارين ونرى الجحد أكيد سيدي الصبط قفوس كفوس إيرانيك واحد هو تمشى إيش بالحال تصحى أنت تصط مغارين مشى عادي خسانة لأن أزيني أزيني اللي توصل واحد سن إني خساس نوعمون أصوم فونت وشعب المليار فونت في مغارين تيسو لو سانت كنيو تنزل وزمان تتصوفهم صوفهم تاول وم قفوس دكفوس إيرانك وحنا وانت قوالو أبقلهم تحية لغالية للمرأة الريفية تحية لغالية للمرأة الريفية تحية لغالية للمرأة المغربية تحية لغالية للمرأة الريفية تحية لغالية للمرأة المغربية تحية لغالية للمرأة الريفية أول نغنية أثوش يجنو مثلا غيوسي تزي هولندا هذه السيور اسمها زيخ اللي غادي السيور يوسي تزي وليما نعرف عفوا ومثلا غيوبا تمني غزيو مثلا غيوبا زي أليمان أدي التحق
الزايي ومثل غيوب هذه السي وشويس مازيغ فايسي وشويس ليماني اتقلب ازولي المارة تومات المهم شاديني غيش مواروها يفسوس تواريخيش النقطة مهمة يعني وخاص يستولوا راديجن انه فريض النظام العلوي ديال المغرب إنغاء إيش المواطن تعريفي المغرب قناص عبد الحفيظ أحدد ينغى أثار سواتو غيهرش غاس الدقة نهاومي يكثى النظام هو العلوي ريفيا سلغازات المسيلة للدموع المنتهية صلاحيتها ابناء مني مسكين باباس نترافاي حنجة إذا خوين ديني أخذيني الإنسان أويس خمسة الحراك الشعبي يقدم 5 الشهداء واللائحة هي إثناء لو المونف والله العظيم يحمى ينغانخي الجيش هو انا وجبود الخوف شكون تيبدو خراديش ديال العالم وراديش ديال الدنيا وتيبدو ولكن يتقصر الحال خميره ذافر يجي الانسان تو يخدم خدمه نتاع الناس يعني الرزق الوحيد تسمى الدخل الوحيد رخو الجدر ذا حنجان يجا ثم غاد الناس وذين راديش يسني كلف اذا عبد الحافظ في العيون يا مخزان يا ملعون عبد الحافظ في العيون يا مخزان يا ملعون عبد الحافظ في العيون. المهم يعني شنترت 160 مختطف واسير اقل سن ديال الماتسم